نواز شريف اڄ تائين چوندو مجھي ڪيون نڪالا، مجھي ڪيون نڪالا، مجھي ڪيون نڪالا، مجھي ڪيون نڪالا. توکي ڪڍيو جيڪڏهن ڪنهن آهي ته منهنجا پيارا دوست عزيز هن عاشق رسول کي تو ڦاسي ڏياري. ممتاز قادري چئو سبحان الله. هن ناموس رسالت جي ڪري منهنجا دوست هڪڙي بيمان کي ماريو، هو ڦاسي چڙهي ويو، هن جي مائٽن کي چيو ته ڪو معافي نامو وٺو توهان کي معاف ڪيون. ممتاز قادري وٽ پوڙهو پيء هلي آيو، چيو ابا منهنجي اڇي ڏاڙهي ڏس. سبحان الله. تنهنجا ننڍڙا ٻچڙا هن ٻچڙن ڏي ڏس، تنهنجي نوجوان گهر واري رن زال ٿي ويندي. پني تي لکي ڏيڻ ۾ ڪجهه ڪونهي، لکي ڏي ڇا ٿي پوندو؟ چي ابا مون سڄي زندگي نمازون پڙهيون، سڄي زندگي صلاتون پڙهيون، سڄي زندگي تهجد پڙهيا، پر مون کي دلبر نبي ديدار ڪونه ڪرايو، جڏهن ان پليت کي ماريو ته مون روز نبي سين ديدار ڪرايو. روز مون کي نبي ڪريم جو ديدار ٿئي ٿو، روز نبي ڪريم مون کي زيارت ڪرائن ٿا پيا. او منهنجا پيارا دوست عزيز جيڪو ڪنهن جي طرفداري ڪندو آ ته ان جي منهنجا دوست مالڪ مالڪي ڪندا آهن. جيڪڏهن ڪو پيپلز پارٽي جو جيالو آ ته پيپلز پارٽي وارا هن جي سنڀار لهندا آهن. ڪو فنڪشنل وارن جو جيالو آ ته ان جي منهنجا ادا پارٽي ڪارڪن جي سڀ ڪو عزت ڪندو آ. ممتاز قادري رسول الله جو ڪارڪن آ. زور سان چئو سبحان الله. هاڻي انهي ڪيس کي وري مولانا خادم حسين رضوي کنيو بيٺو آ. اوهان سنين جو فرض آ وقت اچي وقت اچي مولانا خادم حسين جي حمايت ۾ جلوس ڪڍندا. ڪڍنداسين انشاء الله ڪڍنداسين. زور سان چئو انشاء الله. زور سان چئو انشاء الله. وقت آيو. ممتاز قادري جي لاء ۽ مولانا خادم حسين رضوي جي حمايت ڪنداسين. لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول الله هٿ مٿي ڪري لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول يا رسول الله لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول الله ويهي رهو ويهي رهو ويهي رهو ان شاء الله تعالي حق جو ٻيڙو ترندو ان شاء الله تبارڪ. اهل سنت الجماعت کي ڪمزور سمجهو آ، اهل سنت وارا ڪمزور ناهن، شرافت ضرور آ، فتني باز ناهيون، بمبا بيٽ ناهيون، جهڳڙن ڪرڻ وارا ناهيون، پر بي غيرت به ناهيون. سبحان الله. جاڳي اٺي هين اهل سنت گونج اٺا يه نعرا هي دور هٽو اي دشمن ملت پاڪستان همارا. سبحان الله سبحان الله زور سان سبحان الله. سبحان الله. جاڳ اٺي هين اهل سنت زور سان جاڳ اٺي هين اهل سنت گونج اٺائي نعرا هي دور هٽو اي دشمن ملت پاڪستان همارا هي دور هٽو اي دشمن ملت پاڪستان همارا. آيا آيا تو دين آيا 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 دين آيا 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 هٿن کي مٿي ڪري آيا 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 لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول الله لبيڪ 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 يا رسول الله. ان شاء الله تعالي اهل سنت جا عالم اهل سنت جا پير اهل سنت جو ٻچو ٻچو ناموس رسالت تان قربان. تاجدار ختم. نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت۔ انشاء الله تعالي فتح يابي ڪاميابي يا رسول الله چوڻ سبحان الله۔ تون آدم کان به سبحان الله آهين اول، رب توکي ڪيو آ ختم الرسل، پيدا ڪونه ڪيو رب تنهنجي مثل، پيدا ڪونه ڪيو رب تنهنجي مثل، ساري عالم ۾ ڪو انسان نبي تنهنجي شان مٿان۔ ٺرو ٿا مرو ٿا۔ مان به ڏسان پيو توهان جا چهرا گلاب جي گل وانگر ٽڙيا پيا آهن. اوهان جي چهرن مان پڙهان پيو ته توهان کي منهنجا دوست عزيز محبت آ، اوهان کي ڪشش آ، اوهان جي دل جي اندر نبي پاڪ جو ادب آ، احترام آ، الله جي محبوب ڪريم عليه الصلوة والسلام جو جنهن مهل آدم وسيلو وڌو ته رب پڇيس ته ڪيف عرفت، ڪيئن سڃاتوئي؟ سبحان الله جاڳو ٿا. اڃا سبحان الله زور سان. اها توهان جي سبحان الله ته هي دڙو ئي ڪانه ٽٽي. ٺري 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 پڄايوس. ڀلا ڏيو خبر ٻارهين واري ڏهاڙي نڪرندؤ ميدان ۾ يا نه؟ انشاء الله ها سائين ميران سائين وارا توهان سان گڏ هوندا چئو سبحان الله. اهل سنت وارا توهان سان گڏ هوندا. ٺري جا مولوي توهان سان گڏ هوندا. اوهان پنهنجا ڪاروبار ڦٽا ڪري جي ٻين ڌنڌن جي لاء اوهان ٽائيم ڪڍندا هو ته رسول الله جي ڪاڄ جي لاء به ٽائيم ڪڍجو. پنهنجون موٽر سائيڪلون هاڻي سينگاريو، ٽريڪٽر هاڻي سينگاريو، گاڏيون هاڻي سينگاريو، اوطاقون هاڻي سينگاريو، گهرن کي هاڻي سينگاريو، هتان ڪو لنگهي ته خبر پئي ته عاشق رسولن جو ملڪ. سبحان الله سرڪار ڪي آمد مرحبا دلدار ڪي آمد مرحبا آقا ڪي آمد مرحبا غور سي بولو مرحبا هاتھ اٺا ڪر بولو مرحبا مرحبا يا مصطفيٰ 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 سڀئي چئو سبحان الله. ميلاد ملهائيندا؟ ميلاد کي ملهائي راضي خدا ڪنداسون. چئو سبحان الله. ميلاد کي ملهائي راضي خدا ڪنداسون. محبوب جي ثنا سان سينا صفا ڪنداسون. سبحان الله. ادا هي پئسا ڏاڍا پيارا آهن. هي پئسي لاء جهان ادا ڇا پيو ڪري؟ پر اوهان جي کيسن مان زوري پئسا نڪرن پيا مديني واري جي صدقي ۾. سبحان الله. ان رسول الله جي ڪشش ۽ محبت آ. مان چوندو آهيان. سڀئي چئو سبحان الله. سبحان الله. مان ته چوندو آهيان، دوستن کي ٻڌائيندو آهيان. تنهنجي صدقي سنڌ ۾ مون کاڌو پيتو کوڙ آ، تنهنجو هڪ مولود مٺڙا منهنجي لاء ڪروڙ آ. سبحان الله. سنڌ ۾ مون تنهنجي صدقي کاڌو پيتو کوڙ آ، تنهنجو هڪ مولود مٺڙا منهنجي لاء ڪروڙ آ. گنج ٻيا ڪاڏي ڪبا سائين گنج ٻيا ڪاڏي ڪبا جڏهن تو جهڙو گوهر هجي ٿو گهران مٺڙا ته تنهنجي در اڳيان منهنجو گهر هجي. مان نه ٿو چاهيان ته مون وٽ سون چاندي زر هجي، مان نه ٿو چاهيان ته مون وٽ سون. چاندي زر هجي، ٿو گهران مٺڙا ته تنهنجي در اڳيان منهنجو گهر هجي. هفتو به ڪونه ٿيو آ هاڻي مديني مان آيو آهيان. سبحان الله. الله سائين مون کي 1987 کان وٺي ڪري ڪيئي دفعا حاضري نصيب ڪئي آ، ڏهن کان گهڻي آ، پر هي ڀيرو منهنجو وري وڏو ڀاڳ ٿيو جو هي پهريون دفعو مان دائي حليمه جو گهر به ڏسي آيو آهيان. سبحان الله. سڀئي چئو سبحان الله. ڏٻريون ڏاچون هيون دائي حليمه جون صفا جڏ محمد کي ۾ پايائين ٿي مڙيون ڏهه ڏهه دفعا عشق عربيء جو لڳي وين ٿي ڏنئون مٽ کير جا ادا ڇا ٻڌايان معجزا مٺڙي محمد مير جا بي زبان حيوان به پياسي پيغمبر پير جا. ٻڌا دوست 12 ساڍا 12 ڏينهن هو سخت گرمي مڪي پاڪ ۾ هئي پر جنهن مهل دائي حليمه جي گهر پهتا اتي ته سيء پيو ٿئي ۽ اهو منظر اکين تي ايڏا اچي ويو جو 6 سال منهنجي حبيب ڪريم انهي جاء تي گذاريا ها ۽ اهو هيٺ مٿان هيڏانهن به ٻڌادا جبل ها هيڏانهن به جبل ها وچ تي وادي هئي اها وادي جاتي منهنجي مصطفيٰ ڪريم ٻڪريون چاريون هيون. سبحان الله. حليمه ڀيد کلا نهين يه مڪان چونو چرا نهين. سبحان الله. حليمه. حليمه ڀيد کلا نهين يه مڪان چونو چرا نهين تجهي ڪيا خبر ڪه وو ڪون ٿا جو تيري بڪريون ڪو چرا گئي تجهي ڪيا خبر ڪه وو ڪون ٿا جو تيري بڪريون ڪو چرا گئي. حليمه کي ته اڳي ئي خبر هئي پر ان ڏينهن خبر پس جڏهن هن جي وڏي ٻڪري شينهن کڻي ويو. سڀئي چئو سبحان الله. اهو جبل به اکين سان ڏسي آيو آهيان. دائي حليمه شام جي ٽائيم تي روئي ويٺي. محبوب سائين ننڍڙا گهمندي پئي وتيا. سائينء جي نظر پئي ته دائي حليمه ٿي روئي. پاڻ ڪريمن فرمايو، مان ته جهان کي کلائڻ آيو آهيان. جهان کي خوشيون ڏيڻ آيو آهيان. اما ڇو ٿي روئي؟ دائي حليمه روئي ويٺي. نبي پاڪ ڊوڙندا ڊوڙندا ڳچي ۾ ڀاڪر وجهي چون ته اما ڇو ٿي روئين؟ سڀئي چئو سبحان الله. ابا! روئان انهي جي ڪري ٿي جو منهنجو پٽ ۽ منهنجو ڌيء جهنگ ۾ ٻڪريون چاريندا آهن. تون ته هتي مون سان گڏ هوندو آهين، پر اڄ هن جبل مان هڪڙو شينهن آيو، جيڪو منهنجي ٻچڙن جي ٻڪري کڻي ويو آهي. اڄ شينهن ٻڪري کنئي آ، سڀاڻي منهنجا ٻچا ماري ويندو. ان جي ڪري ٿي روئان. نبي ڪريم عليه السلام فرمائن ٿا، اما رو نه، رات گذري صبح جو ٻڪري نه موٽايان ته منهنجو محمد نالو ناهي. سبحان الله سبحان الله ابا ڇا ٻڪري، ڇا شينهن، رات جا چار پهر کي چيري ڦاڙي کائي ڇڏيندو، ڪيئن ٻڪري موٽندي؟ حضور فرمائن ٿا، اما نه تنهنجي ٻڪري سلامت موٽندي. صبح ٿيو آ، ڀاء ڀيڻ کي نبي پاڪ. پاڪ ان جبل جي ڀر ۾ وٺي ويا هن. پاڻ فرمائن ٿا، ڪٿان شينهن لٿو هو؟ چئي، اتان لٿو هو. وري اتان ٻڪري کڻي ويو آ. رحمت للعالمين جبل ڏي منهن ڪري فرمايو، او شينهن! اهو ڪهڙو شينهن آ جيڪو منهنجي امان جي ٻڪري کڻي ويو آ؟ ادا ان جبل تان شينهن جا ٽولا لهڻ شروع ٿي ويا. هڪڙو ڪراڙو پوڙهو شينهن هو، اهو نبي ڪريم جي آڏو انسانن وانگر پيو ڳالهائي. يا رسول الله اها بي ادبي مون کان ٿي آ پر ٻڪري توهان جي سلام. دائي حليمه حيران آ. بابو فرمائن ٿا ٻڪري ته سلامت آ پر کيئي ڇو؟ چئي قبلا اسان جهنگ وارا جانور گهرن ۾ نه ٿا اچي سگهون. اٽڪل ڪئي سي ته نبي پاڪ جي دائي جي ٻڪري کڻي وڃون موٽائڻ ايندا ته دلبر جو ديدار ٿي پوندو. سرڪار ڪي آمد مرحبا دلدار ڪي آمد مرحبا آقا ڪي آمد مرحبا حضور ڪي آمد مرحبا نور ڪي آمد مرحبا نعرہ رسالت۔ منهنجي حبيب ڪريم عليه السلام کي اهو شينهن چوي پيو قبلا اوهان جي ٻڪري جي وار کي به هٿ ڪونه لاتو آ ٻڪري توهان جي سلامت بيٺي آ بس انهي دائي حليمه جي صدقي ان ٻڪري جي صدقي توهان جو ديدار ته ٿي پيو آ. اڙي جنهن جي ديدار جي لاء منهنجا پيارا دوست عزيز شينهن جهنگل جا جانور سڪن پيا. او سني مسلمان توکي مبارڪ آ جو جڏهن تون محشر جي ميدان ۾ ايندين حضور طه جو تاج پائي توکي ديدار ڪرائيندو. حشر ويل هوندا سويرا جراڻا پر تني ۾ محمد پري کان سڃاڻا. واڙي مهيسر چئو سبحان الله. پڇو مهيسر کان ڪيئن سڃاڻندي؟ ڪيئن تون سڃاڻندين؟ چوي ٿو حشر ويل هوندا سويرا جراڻا پر تني ۾ محمد پري کان سڃاڻا. ڪيئن سڃاڻندين؟ هوندس ڇوٽڪاري جو جهنڊو هٿن ۾. جيئن گل گلابي آ سهڻو گلن ۾. منهنجو مصطفيٰ پاڪ پڌرو لکن ۾. جيئن گل گلابي آ سهڻو گلن ۾. جهنگل جا جهنگل جا جانور حضور جي ديدار لاء سڪن. او سني توکي مبارڪ هجي مصطفيٰ توکي گهر ويٺي ديدار ڪرائيندو. حضور فرمائن ٿا مون سان تعلق رک، مون سان نسبت ڳنڍ.